السلام علیکم، ہیلو گائز، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ارشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ حال ہے، ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اچھا سنگت، ڳالھ ایویں کہ ٹریکٹر کل تہاݙے سامݨے وکدا رہیا ہئی، لیکن کباڑی صاحب ڳیا مل آئی، ٹھیک ہے، تاں او والا اساں فٹ کروایا، اے سامݨے چیک کرو، استاد لڳے کھڑے۔ استاد جی سݨاؤ حال، فٹ ہو ڳیا ہے؟ فٹ کریندے پئے۔ بھائی جان، فٹ ہی ہو ڳیا، میں ہی آ ڳیا میں۔ ہیں؟ میں ہی آ ڳیا میں۔ تساں کݙے آئے ہو؟ میں ٹریکٹر دے پروں آیا۔ جی حکم کرو۔ ٹریکٹر دا بھائی جان جیڑھا ریٹ لایا ہے تے او بھڄ ڳیا ہے نا۔ جی۔ تساں کو کیا کیتا ہے؟ او استاد ہوراں تے لایا ہے 400 روپیہ ریٹ، لیکن مل ڳیا، اساں اونوں 11 گنا پا ݙتا ہے۔ 11 گنا پا ݙتا ہے؟ جی۔ اے ہݨ میکوں ݙیو 400 روپے دے حساب نال، ٹھیک ہے؟ ہاں۔ استاد جی، تساں بھڄ ڳئے ہو نا؟ جی ہاں۔ میں بھڄݨ والا کائنی، میں گھن کے ویساں۔ اچھا چل حکم کر، ریٹ۔ ریٹ لڳا کھڑا بس۔ نہ، 400 تے میں نہیں ݙیندا۔ کیوں نہیں ݙیندا؟ نہ بھائی جان، میری ڳالھ سُݨ۔ ڳالھ تھئی پئی اور تیرا ریکارڈ تھیا پئے اور تیری ویڈیو اپلوڈ تھئی پئی ہے، میں گھن کے ویساں اور توں کیویں نہ ݙیندا؟ تیری جرات ہے توں نہ ݙیویں؟ یار میری ڳالھ سُݨ، 400 روپے، ہک منٹ میری ڳالھ سُݨ، 400 نال سودا تاں کائنی تھیا نا، صرف انہاں ریٹ لایا ہے نا۔ ٹرݨ دا رکھ، میں گھن کے ویساں، میں ݙیکھساں کیویں نہیں ݙیندا۔ بھائی جان میری ڳالھ سُݨ، 400 وچ اوندے نال فائنل تھیا، تیرے نال تاں کائنی تھیا نا۔ میں 400 نہیں ݙیندا۔ نہ، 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 نہ۔ 11 گنا توں بھرے۔ بھائی جان، سودا ڈن کوئی نہیں تھیا۔ نہیں، نہیں، ڈن نہیں تھیا، میں منے نہ تھی۔ تہاݙے تے پالٹی پئی آئی؟ جی پئی ہے۔ ہیں؟ جی پئی ہے۔ پالٹی تے پائی آوے۔ یار میری ڳالھ سُݨ، پالٹی اساں پائی ہے، لیکن میں ہݨ نہیں ݙیندا، کل دی ڳالھ آئی نا۔ بھائی جان، توں کیویں نہ ݙیندا، میں گھن کے۔ اڄ میرے نال سودا کرے نا۔ یار میری ڳالھ سُݨ، اڄ میرے نال سودا کرے نا، اڄ میرے نال ویسے سودا کر۔ اے سب جھوٹ ہوندا ویڈیو۔ ہاں۔ تساں جھوٹ مریندے ہو، عوام کوں چکر ݙیندے ہو۔ یار نہیں، چکر والی ڳالھ کائنی۔ کیونکہ ہر ویڈیو توں ویڈیو بݨا کے آکھ ݙینا میں 400 دا میں ݙینا۔ آکھا ہی نہ تاں یار، کل تاں میں آکھا ہی، کل دی ڳالھ ہے نا، اڄ دی اڄ، دی اڄ نال ہے۔ کل جو آکھے میں اڄ آ ڳیا۔ یار ڳالھ سُݨ، میں ݙیندا ہی نہیں، میں وچیندا ہی نہیں۔ اچھا، توں ݙیندا نہیں، وچیندا نہیں، اور ویڈیو کیوں اپلوڈ کیتی؟ اے تاں میں آ ڳیا نا، میرا تاں اتنا گھر دور کائنی، یعنی کہ نزدیک ہاں۔ ہاں۔ اور ٻئے بندے جیڑھے دور دور کوئی آ ونڄے تاں ول کیا بݨسی؟ اچھا، میں کل تاں ہمی وچیندا، جی۔ اڄ میں نہیں وچیندا۔ میری صلاح بھڄ ڳئی ہے۔ اچھا، اے میکوں ݙس، توں کل وچیندا ہاویں، ہاں۔ اڄ نہ وچیندا، میں لیٹر پٹرول دا ساڑ کے آیا کھڑا۔ ہاں۔ اور کوئی ٻئے بندے وی لیٹر پٹرول دا ساڑ کے آون، یا ݙو ساڑ کے آون، چار ساڑ کے آون، میکوں اے ݙس ݙیہاڑی بھن کے آون۔ ہاں۔ تیݙی بݨ ڳئی مذاق، انہاں دا ایویں سمجھ خرچہ تھی ڳیا۔ اور اڄ کل ویور تھوک میں ٻئی ڳالھ ہی کلیئر کرائی ونڄاں، اڄ کل اے زیادہ دھوکے چلدے پئن، کوئی موٹر سائیکل دا سٹیٹس لا ݙیندا جی میں موٹر سائیکل ویچݨا ہے، اور ہووے نا موٹر سائیکل 2 لکھ دا، اوندا او لکھ آہدا ہے۔ کوئی کار دا لا ݙیندا ہے، 30 لکھ دی کار ہے، اوندا 20 لکھ آکھ ݙیندا ہے۔ اور جس ٹائم بندے پہنچ ویندے، اکثر تو واپس وی نہیں ولدے۔ او اُݙاہیں رہ ویندے، جیڑھے گھنݨ ویندے، کار ہی ڳئی تے آپ ہی ڳئے تے ہر شے ڳئی، جیڑھے پیسے چائی ودے ہوندے او وی ڳئے، جو نہیں چائی ودے ہوندے تاں آپ ڳئے، ول اتنے 30، 40 لکھ ٻیا ݙیوݨا پوندا انہاں کوں چھڑاوݨ کیتے۔ یا کوئی قسمت والا واپس آندا، نہیں تاں امید کافی ہے ٹپ ویندے، لنگھ ویندے۔ جی، جی۔ بقایا ایہو جیہاں اڄ کل ٻہوں زیادہ دھوکے تھیندے پئن اور ایہو جیہاں فراڈ دے اُتے نہ ونڄو اور ڄاݨ پچھاݨ ہووے تاں ونڄو اور نمبر تے رابطے تے ایویں بلا وجہ ونڄݨا نا، اے میݙے سمجھ تک تاں مناسب کائنی اور اے میݙے علاقے دا بندہ ہیوے پیا اور اے تاں اے کر ڳیا نا دھوکا۔ تے جیڑھا ٻاہر دے بندے کریندے پئن، میں اڄ کل اکثر ݙیہدا رہناں سوشل میڈیا تے اے جے چلدے رہ ویندن سین، یعنی کہ چیز بڑی مہنگی ہوسی اور اوندا ریٹ گھٹا کے نا تے عوام کوں چکر ݙیسن، عوام جس ٹائم اتھے آ ویسی، او اکثر زیادہ طور کوئی وچ 100 چ کوئی تھوڑے لوگ ہوسن جیڑھے سیریس ہوسن، باقی زیادہ لوگ جیڑھا نا فراڈی ہوسن پئے۔ ایویں ہے کہ نہیں استاد جی؟ جی، جی، بالکل۔ اڄ کل اے ٻہوں زیادہ فراڈ چلدے پئن، ایں فراڈ توں ویور بچو۔ تے اڄ دا ساݙا نکا جیہاں پیغام آئی پیا ایہو، تے ایں فراڈ توں بچو۔ ٹھیک ہے، صحیح۔